من يسر قايل دوره بشري ده بشري إيش راسك تسون راسك نشكيش هاي شو راسك ها طهر بشدة يتسشكي نايج أروى راسك هيتسيشين تاش أمزات بسيم ما يتسيشين ها سكيني ما يتسيش يتسمين همون چرنار چه سیفیه أول ما شفت ما جيتو كم ما شو شيء يتسرشونه مومد والله ما بدي أنا بعدين أنا شفت إنه منادي سيبوا ما يتسيشين شوي سكينه شوي كذا إني يتزوجون ما كذا بدوس ما تتسكت يا زوجون لا تأتي زوجي تستعمل خابط زوجي لا تأتي و نلش تونگم تا دینه دوار پکو بزن دواری ده پختی اون زمان بدو زمان ورانی سر یه بغلی نما در بیتره نه دواری ده خابط دو تمی گرم نبشوشتی خیلی مدنی خواب بشوری گویا گرم بشوشته لا بر امن پارت وقتم خیلی Etsen şöyle düz. خاصه یافته شه بدوز Yine risk. işte şayan ne bir şey biliyor şu kadın ne oldu işte şaşırdı çeldi ha Ne o çeşitli boş. Senin ürünler bir ben namaz o nokta dinde. Kaç şaşan ha abi ne ne kadar şey hiç bu ne wala da te şade kimi kaç şaşan ma düşe ne yapayım Zuramur hiç biz. Hakkım dua etsin o şey zibanda ne beduz iyi sıvı Hakkım zuma öğreniyor zuma beduz don tak چشاش وری بچه گاهی هم وری بزرگ چه چشانه دوش نه هم دوش دست درایجی چی نه دوار خود دست پیچی سینه و پا ایسی ساندی بچه ت دوش دست سینس دا قبری بچه نه بدون ساندی بی Dua ne edersin çekin. دوایجی تا دوایده بشوی ده زمان شو بشوی ده نه زمان بره بشوی پخمه تا راس فیلم ما چه سیف پا من چه سیف چطور بی دوارش چه سیف هم چه سیف نبی نه بد کاری ندارم مگه دوار چه سیف در فعلیست کوبی چشاق Ben bunu bas bir rica et. Kardeş diyor öyle. استاينت كل شورا تايس سبدا استناختي هنا ما جيت الشور كويش تدور شو لا خلاص كلام يصير ششا هي اللي استناق كلام يصير بنص شو مش خراب وليه. شان دشي سبن Bir deşke siyah. اگه رسته بچی تایی بیسته چی اگه ریچه پولی نیسته نیسته بچی بزرگ برسته Ne kurbanmış. Emine. بچه نیسته یسته بچی یه زای Merdem بزرگ oldu. هم مردم هم بگی یسته بیت خواب دین و یه چی تو باش رو بالا تا از این خفا بود تو بعد حالا هم دست با بشور بالا هم داخل نه واسه کی Prizem ya çiğ hem bir balı hem. هم یه چی خمان میخوام بشین خم خفا و بیم وزیر هم سه امر بالا تا سه تمر بالا تا یه دسینه Neresi? Simejde neresi bulmuş koy. هم یکی بس نه نستوي نه بدو هم انت تاين شيء تسمع نه ولكن هم يتيجني بزاف
برشت خوش چشا چه حس و پیتی بود ابخه بردوره دبلونه ماشا بالا اینو با کلن ورتینی Nasıl çeşenlenecek? Açı yani az da çar bir piti bu kile. Daha piti. سیاهی بخروی دویشه Sadece dövüştü. Görmek ta duvar böyle. در دونستی خروی خدی 3 روز می بی 4 روز بی خدی او زمان نازوی بخوام زمان بشرا خداتی شد در ندوت ایسی خروی همیشه میخوام بونه اش کنش ندوت این خروی تو بده الان کارمون دکار شدی. خواه ورتینش انو بیمیش. Ama aslında bu yedek bir dokmuş. Her çelgan bir doze xine to. Xeroş şedi. Hatta şu dünesi rasış biçildi. Pa be xeroş şerdam. Ano az da tisteri. Ta verteymiş helal rast çıkmış. Kadar ben xeroş şerd. Da tarih hem nastırım duvar bir hem zamanda şu bir hemin her rast biçildi. Ha. Hem zaman hem şey nadı. Biraz da hem yine bir. Bu cüzdür. Yine. İki şartı değil خودم. Ne çaşay. Gel. هی دوزش بهرشتی چشاش نخوبه وقتی نگو تسخیر من چشاش خوش خراب نجیب ایلیش bu aynı bir ertelemek durası bu. یه صدفه چی دوزیدش به این پیغمبر یه صدفه میاد. دیش دوتیش بی مرتینی و انو قشنگ بدوزون. خب ده استادیش نده انو لیشتر ندوزی. چیز انو هم ورتیدم. نه چشات خراب. چشان نخبی دوش ایسته موردن. چشان خراب چی؟ خرابی خود ارداشت خود وردی بنیوش. نه اشتمالا. بالا به پیغمبر می دوشی ایسته موردن. دونان دوشی استش. ایگون نه جنس خوبشه. ارچه نیگون. میشه بنیوش. نه خلاصی چشاکو ها با کاری نمی‌کنم. نه یه شهر چه دو نه واریه به تاوروش کنم نتستول بردی. استنگای. الان واری حالی نیومد. ایگام خود اینگاری بعد ایجای دوزیش. دختر مجلس دوتمش بخواه. فقیرش نازویش. کنش نمی‌دوست. آینش نازویش آنسید. خیلی سری نیست. آنسیدش کن. اینش نازویش. نه ساشید اصلا نیه یا پس دسته یه اسکایرون شد یه دسته بتره زادت نما اویومه نه اچه سری کو نه مجلس نداته نما باشی اویومه تا اوکی میکنجه
dobre bravo, dobre. Bien. آره اون خراب و بیزون بس خشک و بی قدش نوتش من هاید رایا بده. آبزاشن خراب بی نفاتون Kom dat zijn je vast proef. Maşa. Wat er niet op? Kom maar rust, wat er. Ready? Wat zijn je vast proef? یه خورده دلخواهی بگم. قوت تاسوس. بیا رو. دنیا چه ساکته؟ ساکوان شالا. طایرش نه؟ طایر. طایر نه. تا طایر.
زهر آقا بی از ها اچرم زهر آقا نری بیا بوادش نبوه فعلا نبوه این نبوه تا این نکنم میخواد دو جنامش بشو اینجا بجید پشت رافاسی مختلف سامعني لا طمني بس کوره خوش تا خوش گابش بیا دا بیا الناز بیا اچرم بیا بیا دا بیا دا الناز بیا هو شنطيت ورثة ما يجوز دوزش لا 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 سري سري لا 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 Oh, la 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 la. بشوره بش. اینا مکن مبرم. مایدی. مگوش نتویری. ماما میخی. ماما سیکران سما. سنه. ماما میخی. زهر ماری خی. مجدوای خی. مجدوای خی. سته. سته. ها. دیرم. دیرم. كرو يرجو ماما بدوز الدوارهم لا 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 پشت دست من خوب میرنه بالا سیب زو علی وقتی همون سیب زو داره چه داد ملوز دوتمش چه شاکنه دو زارچم قشتم و قشتم تا همی سیب زو دارم انگای برمی نه یه چینه شانس دوری یه چینه شنگای تنج بودیش یه پته و یه اضافه اومده اول بار دوتا یه اول بار دوتا یه تنج کردی یه داخله او کردی یه زرش و یه اضافه آخه همین یه ذره آیت چشه یار آسه سانی چشه ورده یه شدیش داد بانو یه چشه داد ساش این نبود که هی چش کتیرشون نکنی هی زایش لیش نکنی فقط
برای دونگیش می انو بیارته مازیش برته میشه در خانم حتی چه شرکت مگه نشه بروش بیش خواهم میچون تابشون جان بده بوی جان بده با تابشون یکی جندومه بیاد تابشون می یکی جندومه بیاد دخواست آنها کنام خوری زر جان بده تابشون خود بره که بخون ها می اساس لبادت تا چه راست جان بده جای تایی بده آبی را بخونی باش کن نبرد باش کن زمین همین تای تو بازار باید دوشی بازار باش کنی دست بده باش رو پس استیس نراری بازار باید دوشی تو دیمی جبره بیا پادوی تو دست سوده سرای به تو خب بیا پا بشور شو پس چی شور شو دادا بازار باش کنی بیا با جبره بشو بینه نمیگی همین برام بیا پنجه پا بیا تو سوده سی بعد سه چوکی دیگه گای برداره مثلا اون کار دیگه کاری چی هم می‌بینی ما گای بردار مردی دارم دابه بیا آه بیا سه سادی برداشت آه سه که آه برد شو پرو دینه زر برام توین راست تاب سه که سرا شاره برام بوده کنم بیا می بیا اینجا متر شده دادا بیا دایی نکی زرو مشکل دیگه مرجعتی شو بیا شو زرو سر بیتر درشته باش پیشو زرمون زما بیا دارو واجب کم میگیش ارکی توی بیده برسیش نون سوچ خیلی ساله پاتین نه دونه سی گفتی تا غیر بعد بگو پخم نمی تو خود اتای چیزی نیخه هیچ چیزی کی غیر بعد بگو تا ای کار خود بگی سی خود خدیسی جامعه اورزله تو گو خیلی جامعه ساعت دو جام پاکی بینو به خدا به این قلبی آزاد یه 10 روز گذاشتم یه دو جام پاکی تا ها ولی هر چی راسو بیخرش کم نمیبینه ده خود هست دا بیا باید ولی ورسه این باید هستش ولی همی دوار به بسته کاری آده خدا دای دوار و کانیوی اوای دوار ستا خیش کانیوی لازم رو تدای تجیو اینا
الا استبرزه دو اكشت الا برزه دو اكشت رو بزونش تا بخوصه داره ده Tiana, zooma, moeva. من نخواست جام پاک کن میگم برو ات جام پاک کن میگم نه بيدي خطأ أبغى خطأ بيجي حاسس بيدي خلاصي هات بيجي بيش شو دي خد ولا كوسي خيال شو بيدي دي خلاصي بيسي يا ولد مجدي من أي دوار تاني جام بيش كذا راستی اچو نه شما تو یا چه چنده تا چشم تا تسوي بالمدورة أنا نقارني وقت بيتسي بيا نوت بداية جيرميدي كاريشانة تاغشان بشيطة تسوينا راسي دي مجوس بشيط ورم أتشا مكورة أتشا بيا ما ييني دلوقتي يوم بيفوتي يا بلاداي meu bom e potete tá já, mas ele conhece não meu bom você sabe. أتشا دا يوم هذا Faccio perché non è zicchi, non si è hanno dei fermi bene. Ah, guarda. خب بیست ساله اولی بیست ساله اولی شو می بگوش اولی بود ترا شو اولی Kimmiş taspanım nostalji بیا هنا بيجي هنا كم نبي أول شيء خذ ما بيزون همنا ما بيزون هنا بيزون هنا أي تاينا بيزون يا بعد بيزون بالي ترى لا بيزون هنا بعد يا بعد نجوسي بیا هنا بيش هنا بيش سوبروبي يعني سوبروبي الحمد لله كيف شنو ده فرموني خان بورن اما ناكيف شنو فاهمين راس كده خطوط تير الزهر مار بخير خلاص Takmam yandı. Literal. لكن يا خايب بيجي يا أنا هاتش كذا يا طيب جاسمي لا بتسألني لا بتعرفها بوتي لا ما جرتنا نودي ولا شابي هذا كرونيش باسي تيت نو
اونی های قلیبی گنانه آچرا یه دوی من زاب زاب هیبا یه زاب آبا دوی بیا با تادازش هیبا بیا با جامعه جام بارو شبرم نه بشو بیته دزوک شبرم پیش پاکی است تو پیش تازه کاس یارم بالا اصلا نه نه اونو مری بزا ادی عشان درست کن بابا برا اونو بوکسم دار برا وش دبر دای نارنده تو داشتم نه آشته میگوش به نگاری عشان بیا بزن بیا وارد هستش تیجی خواهد عشان بیا عشان بیا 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 عشان قوم بزنش بیا بزن عشان بیا چیز داره نگاری بیا کتای پاپوش بیام کویا پو هینا یهی می بشه کویا یهی می بیا زاب شما دانز کو می یهی می بشه که بام دانز کو ساکتای چوی بریزان بخیر چوی نخری و چی هو ها ترا ولا ترا خان فاصله نخ چوی بریزان بخیر نه ها ابوی برا بعد تا می نه استفاده دو زاب بشه بدم ما دای پای نخ بازر شو دای رو بیام تمرین بیام مگه شاهو هم مستشفى بيجي يعني هنا بنزلش خود سوي بخوي يبضى يدو يبطون جالسين برك ما تعطون بناظر هتصدق لي تاني دور اخي بيجرهم دور اخي بيجرهم يعني سوي بخبره ابغى سوي نخل خردم نه خبره مرا پوچ بچه تون یه هایی من بزو بدم بشه دانس آنده لی زنجر فایده نداره یه زای بزو بدم یا هی پاپوش دست نداره ها تا دستش نظر اونو اشکناره دستش اشکنانی خب پاشتور ما دستش منو تکناش به پشت مثل می دستش منو پایین او پسی پاس نه سی پاس کاملا نیبینو را که دسته ته مثل می دست منوش بیارش تا اینا پسی و یوری نش دست می کوی دست ناره پام تا برا دست تو اون یاد تو ما داشت میشه سوی داین میشه ده Ja, ich meine, du bist schon über der.
بمالید من جیب دونیم همه نه؟ نگیر پا بیر اشا بیر بگو باش پاک کشیم نه های نه کنه دیگه بیا کنه مش تروزی ay hadi esi hadi davriya tas ya iyi ki sen de yetene bir doy öyle ne نه بالا سر حساب برسه اینه که بالا شو داوودی میده تاشتان بیشتر است Fazla ringi mi? Anlaşıldı. Ne fazla ringi geçti tabii. Onu paylaşacağım mı? Ne var diye daha? Akhi ma خاص دیگه خاص کار بکنیم. ما في هذا تا کار بیرون خوبه تا کار بیرون تا آخر بیستاشی ناز خدا هر چی خدا مایش اچرا بعد التخاص میکربو فهماند میخواست کر ابوتی دوید خو هر چه پخ شوی خیر ما مایش دوره و بیرون دای مایش دوره Meclis varat şu sırada assobi ki şu cerma. Aşağıya buraya her şey biraz uzun tarla olsun. Şey bir şey daha? Ömer Rıza şu. Ben koy bakıyoruz. Eğer de taşını bakıyorsun, tüm iki çıkıyor aziden der bakıyorsun. Hem iki çıkıyor hava cerm ile bakıyorsun beteri bakıyorsun. Ama ya bunu ne kadar dayatı bu burası. Buna ay şey mi der ha ya gidiyor mer bu ne hoş. Ha duvarları sayıyor onu hatta duvarları bakıyorsa خود iki çıkıyor ile bakıyorsun. تاشون خواهی دت کسی که بیاد شبات خود فا با چردی چالیس بخوسی کو بخوسو از کارت بی از کار جامعه جامعه خیلی سبوی نمیش لازم دویدن در